أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع عصبتهاي مع السند كسر دوالة ورقة في النمية أعلن سيدة ميديا وفي النمية السبية خطبة حساسية أي ناسو سعودة فضلاً نلاتشوك حوق حساسية حي سيدة فرماجة يروب لأيا هدق عن تكوها يقوبه لغو اللولة ما يسلم مركاسينا كوك عن سرية قوشة دقالك tan iyo markii uu bilaawday khilaafka siyaasadeed ee madaxweynaha mudaxileedkiisa dhamaaday maxamed cabdullaahi farmaajo iyo ra'iisul wasaare maxamed xuseen rooble waxa uu loolan xoogan ku dhexmaray gacan ku haynta awoodaha dalka intii ay taagnayd xisadda farmaajo iyo rooble meelaha sida aadka ah ay isugu hayeen ee khilaafkoodu saameeyay ayaa waxa ay ahaayeen hay'adda nisa iyo wasaaradda amniga iyo warbaahinta dawladda federaalka Soomaaliya khilaafka oo markii hore ka bilaawday hay'adda nisa ayaa ku baahay laba goob ee kala ah wuxuuna ra'iisul wasaare Rooble ku guuldareystay in Bashiir Goobe oo uu magacaabay Nisa in uu geeyo xarunta taliska waa uuna ku guuleystay hay'adda Nisa ayaa waxa hadda gacanta ku haya koox ciidan ah oo daabacsan madaxweynaha waqti ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo waxaana taliye ahaan ugu shaqeeyay Yasiin Faray oo madaxweynaha mudaxileedkiisa uu dhamaaday u magacaabay si ku meel gaar ah hase yeeshee Rooble ayaa asaguna ku guuleystay in uu gacanta ku dhigo wasaaradda amniga iyo warbaahinta dawladda halka Farmaajo awooddiisa isugu soo aruurtay oo kaliya hay'adda Nisa ra'iisul wasaare ayaa si aan looga adkaanin loolanka ciidanka wuxuu Cabdullaahi Nuur u magacaabay wasaaradda amniga waxayna sidaasi ku raacday dhanka Rooble taasi oo loolanka labada dhinac kala gacan saraysiisay sidoo kale wasiirka warfaafinta iyo ku-xigeenkiisa ayaa la saftay Mr. Rooble iyada oo warbaahinta dawladda laga mabnuucay hadallada iyo qoraallada Farmaajo ee ku aadan siyaasadda iyo loolanka kala dhexeeya Rooble halka kaliya lagu baahiyo aragtiyada dhexdhexaadka ah ee uu soo saaro Farmaajo taas jab xoogan ayaa lagu gaarsiiyay Farmaajo madaxweynaha mudaxileedkiisa uu dhamaaday Maxamed Cabdullaahi Farmaajo ayaa dhowr jeer lagula taliyay in uu weeraro warbaahinta dawladda hase yeeshee waa uu diiday in uu qaado tallaabadaasi maadaama ay ugu sii dari karto xiisadda taagan khilaafka Farmaajo Rooble ayaa hoos u dhacay xilli ay soo faragelisay dawladda qadar oo iyada lala xiriirinayo in saaxiibo dhow la tahay madaxweynaha mudaxileedkiisa dhamaaday si rasmi ahna looma oga in safarkii Rooble ee dalkaasi uu si buuxda u soo afjari doono khilaafka siyaasadeed ee labada dhinac si kastaba ha ahaatee Farmaajo waa looga awood sarreeyay meelihii lagu dagaalamay halka uu Farmaajo ciidankiisa ugu badan ee hay'adda nisa ay dhinac ka joogaan dhinaca kale magaalada Muqdisho caasimadda Soomaaliya waxaa maanta dib ugu soo noqday wafdigii dawladda federaalka metelaya maxkamadda ICJ oo dhawaan shaacisay xukunka badda Soomaaliya ee ay muranka gelisay dawladda Kenya wafdiga ayaa waxaa horkacayay ra'iisul wasaare ku xigeenka dalka mudane Mahdi Maxamed Guuleed Qadar waxaana garoonka diyaaradaha Aadan Cadde ku soo dhaweeyay mas-uuliyiin kala duwan oo ka tirsan dawladda federaalka iyo shacabaad u fara badan Mahdi Guuleed oo wariyaasha kula hadlay garoonka ayaa shaaciyay in Soomaaliya ay guul taariikh ah ka soo hoysay dacwaddii badda isla markaasina doodaha Soomaaliya la qaatay maxkamadduna ay iska diiday dhammaan doodihii ay soo gudbisay dawladda Kenya ra'iisul wasaare ku xigeenka dalka ayaa sidoo kale tilmaamay in haatan Soomaaliya ay leedahay badxadkeedu cad yahay laguna sugay sharciga caalamiga ah ugu dambeyntii wuxuu u mahadceliyey dawladihii kala duwanaa ee ka soo shaqeeyey kiiska badda sida dawladda gumeelgaarkii ahayd ee sheekh shariif sheekh axmed xasan sheekh maxamuud iyo midda Farmaajo dhinaca kale madaxweynaha mudaxileedkiisa uu dhamaaday maxamed cabdullaahi Farmaajo ayaa guddiga ku qaabilay xafiiskiisa wuxuuna ku bogaadiyey doorka ay ka qaateen difaaca badda soomaaliya wuxuu ahaa halgan cadaaladeed oo ku astaysnaa aragti fog aqoon durugsan dhiiranaan wadaniyad ilaalinta ammaanada ummadda iyo difaaca dadka iyo dalka waxaa guuleystay halgan dheer oo aanu u galnay difaaca ciideenna iyo sareynta calankeena ayuu yiri Farmaajo hadalkani ayaa ku soo aadaya iyadoo Soomaaliya ay ku guuleysatay dacwadii badda ee maxkamadda ICJ waxaana inta badan biyaha la isku hayay loo xugmiyey ummadda Soomaaliyeed فضلا دب أدا وركيني هري إيه على سيد الميديا الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين ودوميها منو مشرحينتا مدحين الشيخ شريف شيخ أحمد ودوميها أقل كسرة ودوميها رئي برلمانكا مدحين حسن شيخ مدحيني هري هي أصحابتك الرئيزاري هري بس على خيري أصحابتك المشرحين تا وإن سلام يا شعب في صومالي تا وسلام عليكم ورحمة الله وبركاته سيدة الأشياء عودة وعودة بالدك لو دقال دقايو قول تاريخي أهو سوهيتي شعب في صومالي دمانتيس ملك سرو جوغو مثل كنا الجمهورية دا إيا متك أن كنا لين جمهورية دا انتوا وشاس نوحا دمانتا اللي تاي إنا سيد من نماء أود بلدكنا
ما دام حقيقة الجوشاس حكومة شعب يدولة انتوا اي كقين قالين سيدي لو قايلا جوشاس وحاو عقوله وكالين كقاتي ضد صوماليين امريكا مركز جوي ويسحيل قامي وعن عصوصتا قوانا كيس كدعوه لك عن تكوهي سحوك كيدا ونشر مان وهل كان عظوم هاد علينا ايو يا وعايس وديري مدعين حسن الشيخ مركي اي دعوه اللي جينا اي بدا وإلى فديسة وعيدري وزير محكمة أصعنا ما نرحب نيتري وحكي لي سنة الوصابة ودولة كينيا يلو يرد هذا وحكي لي سأح وأنك أن أغيب إن الوصابة مرحب وعادي محكمة مكاكا قرر نيسو وإن أوحو البوتة مركو عيدري وحكي ستوء دعي ما دام ذاتك كيسك كل بلوها أكملتها نوشا جيتي وحان فرصته هلينا أنا كد يا الجرو وحان كوي أمورا إلى جيسو وأنا مغلسة وأنا مغلد وانتا وحان كوي وحا بيا هاته دول دكية قف كتير سن ملاح ديد أما أن كتير سنين كيسك أسنا قد حماري وان أهين مالنتي إلو يوغا أسيحاي مجرد لا تكس مسج اسكدرنا لهلي ولا ايميل اسكدرنا لهلي ولا ميلت فدايا لنا لهلي وحبيراته وحكو اشور غرينا هذه ان اي دولد كينيا وحكو سابس ارنتاس ايسن هلي مالتي انكو ديرانين ان بد كينيا لغا دعيو واما يوغا اسيحنو ومدعين الشيخ شريف يو ريزاري عمر عبد الرشيد وحكومة الجوبي أنا قد ذلك الدولة دي سأقوم غنا نرجع لواشري كلية وعلى يسوع دري إما يوجا قالها وزير ذا من ديت كيسونها وعلى سعتينه سعيد عالمي قال وزير كان بعد دي بدأ البرايم مينستر كم بدولة وسعيد قال لبضه ما دام إيش جوجي باور أوف أتول نوح لي هذا أيام كم سعيد كم شكين الدولة دي قالها وزير ذا انتفق دي استقرت قراءة مرن قوم صادق إنك استوني شرعي وعكية قال هاي وخبيرك هاي شرعي قبضها لكن اللي سيدي سنة شرعي درسها هو قرأ كرهو تكس كان فاري سيمبلوها وحق أخر لكن وحصلوا وحكم يمزنا إن الدولة دا آمني وقال قراء وزيرة دا أقاري سيد هذا برسان جوار أو شاقي دولة دا نوروي ودا عبد الله ودا صعودة يأوي من دولة دا وكتلسي أرنتها إن أطيل لانك دعاي وقتك دمانايو هدانا إما يوغاس لقلده بدأني إنترناشنال كبيريسو بدأ عالمي قال قعدت اللي كبايسو إنه سيف عنفا فهيان جعلا أيه صوته إما يجوك برمانك سديدات دي دي كي سقال هذا سوئي لي جواري وقوية إما يجوك برمانك سديدات دي دي أو سيدة قلت كاكو دي دي برمانك سقال هذا جواري ما حركا يا سوئي لي صوته والله بحلي وانا ميت كمان تلو بحسن ودعوه دبيسو هل كساء هل ليس قاضي يد المحكمة ده قوان كل ليس وحاسبوها وحوها إمو يوجا إيه الدلال كي لو يرها ساس درهد ده وحنكو راح سنة إن دولة دي إسكدر حيجي إيه برلمان دي إسكدر حيجي إيه حكومة دي إسكدر حيجي قف كستا إنه كلها كالم لو درا حتى مد هاد الجود وفرماج مدرينا فيه صوت رأى برايشان بدنا على وساري إنه دعوة سعودي هو هذا البرنامج هذا قال لكن مو سيدي حكومة دي إسكدم بي وزارة خير رك جو يو وزارة هذا إنك جو رابل يأسوا مدعيناها يو برلمان كيفا قف كل يرتو سعودي سمجري تصنفتوا ذو حكومة سيهم إن كالتاس أي لهاين مدعين عشر سير سيدو كلا نك كل يرتو دعوة إنه جي وحان حشق أمانة وحاكمينها إيه إيزاد كينا إيه إيزاد كأكنومك زو كينا بروكلاميشن مالحي ماركي أن كدعوه إنه كالوميسي كشعر الدرادة وحان الإيجي لإيه إيزاد كينا دقلارة دماء كما الديوان كشن يقنا نيشي أساقا الديوان كلي شركي لندن
يعني كلا شقينا أي عفيس كيسا مركز التليوة إيه زدك لو صار در ماذا في الحين البحر كان أبغى كمبيوتر أنا يا عطاء مدمني وكل حاول هاي ضغط سامالي كنجر والله سبينا إنه كل يردي آدي آد أرنت يوم هذا علنا يا جوش على مركب جولة ولا ليه هواي هديتها الولد أو شخصين مدعينا كها هديتها مدي حش ومدعينا كها هديتها مدي هذا وفرماجة مدعينا كي هاي لكن أنا قد ولد إني هلا حيد أرتاح نصبت كي بنت أنا جي شخصين في عمر عندي شيء جوش هو كله كاني لكن مصبت كارلوت كده أرتاح ساس درهد النبي عليه الصلاة والسلام وحو يري أنا جو حال مده أنبياء قول الإنسان وكله وهل متلل هل ما لي بركة الله بينا ذا وحال لي هذا بلوكيت هل بلوكيت وكم غني أنا جو بلوكيت يا عونا مركو عونا بعثته لأتمم مكارم الأخلاق أنا وحال الإنسان درون هاي أخلاق ذا تيدو ونعكسن إلى تامية إلى بلا مده أدوك سيفجا البحر وعقود سين هاي معامل بمعامل كيكوري إنه أبريشيت جري وكم حد عليه جوشي أو جارة أو روح كطول لسه تاسع أدوك البحر يا قانا دي تاني حليف كان نبي يا نبي تاسع يتقانا عندي كاوريس وحي قبتي سي أذيك تعال الله أبريشيت جريه إنه أذيك نمدي كاوريس أبريشيت جريس وأنا كسوبان كنتي وحلاقيها ما ضد بدين سويديان وني الله بيت مثلاً على البهارام هاي سيركوات كيستي وحامرك استفيرين هاي مرك عليا بن أبورك إفكي على هذا ما شاء الله بسوق جو جبينا بس إذا سيدنا عايش كود عادي ولو ده سعتي لك وين عصوسينا أيضو سفر لي هاي حوجا أنت بنان كأدي غير سفر كين أود دقي النبي جل الله صعد عليه الصلاة والسلام الجز وبعدي أي وعي أدي إني سواح جيست بنان كأيدي هون كله مركي صار نقطي يوحسكو هذا سفر كي إنه رغاقي ربو كون أي لهذا حاجة يراق عليه هو مستوى ما يكسر ديستي أما كسر استعاريس أما كسر طبعا عاريستي يويس ماشي يكون نقطي مركي سفر كي مركي صار نقطي نواتي مركي وحد يستري أنت عبد الوالد هذا ماشي هذا سوق ولا ويس ولا غنا ننسى حابة كمدو استفوان اللي هذا أو صعلة يا كوي مدو سيق هذا مركي مركو أركي إني تعبوا المؤمنين عايش من كاس النبي عليه الصلاة والسلام أنت بوريبي جري سيو سفر كوه وكسوه تجوه وسوا أروي مركو قاضي منافقين تي معكوا تقعنا أي سفر كي كده وتكتي عبد الله إنه صلوا مني هذا إنه براي إنه صلوا له عويل والله عائشة هي من كان سفوان وأكل حاجة قتي دعيد يوفى فيه مدينة ولا نقصت عائشة بوقة ويحنو ست سفر كي كده لنا أيضا كشاكين سحب بخاري قصة قتالة ويحنو ست جوري هذا سكت مو أجا مرك واحد لقي شيء قال السوق دعيتها له من مول لكن مجال ذي لن أسوق يحي على كلا وضع اللي أساس هذا على ما أعرف أساس ميش صعب هذا حتى قارو ويلا بده قال وكون درسون بس ما لين يوحي سرع عن هواين كلا هي وبرنام سوق أبي سنة مركي حنون ككعد قودي لسعتي يا حقا يا ترون ترون مكاسي تيري قعدت خبرتي مركزي تيري بئس ويل كذا ما حصل دمج عيسي بئس مصلح يا ها مصلح بئس مصلح تيري بل أيها كده على مصلح ويل كذي واي مركزي تيري محاكرة تاني بدر حاضر مع ويل بدر ودقاب كي بدر أو حاضر وحصل وكافة في ما مقال مئة تير عايش مركزي النحل ومو حصل لي شيء جها والنبي موجي ها ووجي وأبي أوكر موجي ووجي ومجال ده ملوجي والوجي مركي حقير وحكيش كيس مركي حنوس ده النبي عليه الصلاة والسلام مر والبا وأسوق قلا مدح سلاح الجري وأمن حي سجري حقا كم أرق وأسكع مرة وعليه ساتها بس قالوا يكسو تري النبي إني حقير من حصلاح الكويس بس قولي هو إذا أبيه ده عدي هو إذا سيدي هؤلاء كانوا يقاني قولي ما كي تكتي أبيه ده أبو واحد محيق خرسة أبو كر وايده أبو كر بدل عايش وقتي هاي واحد محل يقاني وين نحن لو ذي ويسكويس هذاك مركي بلا مرة وحي جينا ودقة وحي جي ودقة النبي عليه الصلاة وحي ودقة النبي إنتاس لكن رمى عائشة لقى مهلا سوقينا وحوس عضاء سيان عادي النبي مركي دم وحوس عي وسام ابن زيد
يوحوا علي بن أبي طالب وحوي وحوا مانع عائشة مكوبتي مكاس لين ما يا رسول الله حبك مين علي أمرك وحوي لي جارية ويدي قبل جارية ده قبل يو ويدي نبيك وحوا مانع ولي يكون أرجيت عائشة هذا يا رادة مركا نبيك وصاب حيقولها بيد وقول دبي يمد هذا لو راح مركا وحوي عائشة هدي أدم بيجا سميسان إلى توكل هدي هذا سمعيني نقر وحي كبر يلدون عائشة وين هذا مرك أبدا وكرت الأب وجواب ما هو جواب هذا هو يدي تر وجواب ما هو جواب أي تر النبي هذا اللي تر مرك وحي تري حد عنده هو وحن ما سمعيني يقرب ميسن يزيد حد إلى هذا واس سمعيني يا يقرب ميسن يسال أي تر كاس تعرف ميسته صوتو الله بالله بابا لقلي وركي موت عند هذا مركي وحي ويسي وح كجر لماك وركي عليك قرب يستعك حوقا مركي اللي جوي نبي يوالا قبتي سيدي وحي قسود دقي جري تري قصة بخاري يكور نيزا ليدكي سيدي اللي قوية قاني قرآن كي قسود عايدي افكي قوة تقانية تضبطة أسود دقي ألا بريا أوكرا مركي وحيري عايش استعك النبي رالي قلي أم هذا العلي أم هذا العلي أكيد أبي نيتر إله أم هذا العلي نيتر بريء مركة أدوك بين أورك وحكحن مجرم وليما وعكسي حمرك هو يسقف في يلاله وروح عنك كمسور وما سنت